سلام أعزائي التلاميذ، رجعنا لكم فيديو جديد من دروس الدورة الثانية السنة الأولى إعدادي خيار فرنسية. إذن comme vous voyez, le titre de cette leçon d'aujourd'hui c'est le cercle. Donc on va diviser cette leçon à deux parties. La première partie concerne le cercle. On va définir c'est quoi un cercle, c'est quoi les éléments principaux d'un cercle et l'aire d'un cercle et le périmètre d'un cercle. Ok? Dans la deuxième partie, on va voir c'est quoi un tangent d'un cercle et les propriétés du tangent d'un cercle. Ok? Donc, revenons à la première partie. Le cercle. Comme vous voyez, on dessine un cercle avec un compas. يعني دائما كرسموا الدائرة ديالنا باستعمال البركار. لا ميثود اللي كنتبعوها باش كنرسموا لو سيركل ديالنا سي كنحطوا الشوكة البركار سور او، اون برون لا ديستانس او ام وكندوروا. فهمنا؟ يعني كنحطوا الشوكة البركار ديالنا هنا وكناخذوا لا ديستانس ولا لو لونغور ام وكندوروا باش كيعطينا لو غايون ار. اوكي؟ يعني الكومبا كافينا باش نرسموا الدائره. واضحه المساله؟ مزيان. اذا غادي ندوزو نديفينيو سي كوا ان سيركل. Un cercle de centre O et de rayon R est l'ensemble des points situés à la même distance du point O. Donc, cette distance est le rayon du cercle. كما قلنا هاد لا ديستانس ام هي اللي كتشكلنا او. خذوا معايا هاد ام كتجي دايره، تجي دايره كنحطوها على او تجي دايره، تجي دايره. هي الا حطينا خدينا هاد المسافه وجينا دايرين هي اللي غتعطينا الدوره ديال السيركل سي. علاش سميناها سي؟ نسبة للتسمية ديالها بالفرنسية كتبدا بالسي سيركل. اوكي؟ دونك سيتادير او ام ايكال ار. هاد المسافة او ام هي اللي كنعطيوها الرمز دو غايون. اوكي؟ مزيان؟ دونك comme notation de cercle on dit que COR يعني l'ensemble du point c'est l'ensemble du point de centre O et de rayon R. مجموعة نقط ذات المركز او والشعاع ار. الى لاحظنا ان واحد ام هنا، ام واحد حداها، ام جوج حداها، ام 3، ام 4، ام 5، ام 6 حتى نوصلوا ل ام 100. سالينا السيركل ديالنا، يعني غادي نمشيو بواحد النقط وغادي نوصلوا نبداو من ام حتى نوصلوا لام. حنا كندوروا. فهمنا؟ هذيك هي مجموعه النقط اللي كتحدد لنا السيركل ديالنا. اوكي؟ واضحه؟ دونك اون فا passer à les éléments principaux du cercle. Donc, regardez bien AM, écrit en vert. C'est le rayon R, donc tout point qui a de même distance à M, c'est le rayon. رجعوا للرسم ديالنا شوفوا معي. AM هي لو غايون، يعني أي نقطة كتوجد بنفس المسافة مع AM راها كتشكل اون غايون. من هنا لهنا غايون، من ا من او لسي غايون، من او لبي غايون، من او لا غايون. يعني هاد المسافات كلهم متقايسين مع ار هو لو غايون. غادي ننطلقوا من المركز ونمشيو للمحيط ديال الدائره هو اللي كيشكل لي لو غايون ار. واضح؟ غادي ندوزو لأ بي écrit en rouge. C'est le diamètre. Donc le diamètre c'est une corde reliée entre deux points situés dans le cercle qui contient le centre. لاحظوا معي لو ديامتر. حنا كنعرفوا ان لو ديامتر هو واحد القطعه كتربطنا ما بين نقطتين على الدائره اللي كتحتوي المركز. دونك لو ديامتر AB c'est une corde qui est reliée entre deux points A et B situés dans le cercle C qui contient le centre. يعني le diamètre qui مر من السنتر هو كورد كتمر من السنتر. فهمنا؟ BC c'est une corde. Donc la corde joignant deux points dans le centre ne contient pas dans le cercle ne contient pas le centre. فهمنا؟
par exemple la corde BC écrit en noir BC. لاحظوا معي هذه كتربط لي ما بين جوج نقاط على الدائره ولكن ما فيهاش المركز. فهمنا؟ دونك لا كورد c'est une segment qui relie entre deux points dans le cercle ne contient pas le centre. OK? فهمنا؟ يعني لو غايون نعاودو نديرو واحد الريكابيتولاسيون. لو غايون هو segment relié entre le centre et un point situé dans le cercle. Le diamètre, c'est un segment relié entre deux points dans le cercle qui contient le centre du cercle. Et la corde, c'est un segment relié entre deux points situés au cercle ne contient pas le centre. فهمنا؟ Remarque. Si on a un cercle plein, on appelle disque. Par exemple, شوفوا معايا هذا السيركل الا لوناها كامله كتعطينا ديسك. تفهمنا؟ ملي غادي نقولوا ديك البنوه ديال الطوموبيل ولا عمرناها كامله، ديك البنوه كتشكل لي سيركل ولا عمرناها كامله بالجانطه غتولي لي ديسك. اوكي، هذا هو الفرق ما بين ديسك والسيركل. ديفينيسيون دو تانجونت دي، شوفوا معايا مزيان. دي c'est un tangente en A, donc tout touche le cercle en un seul point A. C'est le point commun entre C et D. واضح؟ شوفوا معايا دي كيمر واحد النقطة كيقيس سي في نقطة وحدة، هي اللي كتسمى لو بوان d'intersection entre C et D. اوكي، يعني هذه كاين نقطة تماس بيناتهم. هذا هو اللي كنقولوا طونجونت. ما غاديش دابا هو مثلا كيبان لنا راه كيقيسها بزاف النقط، ولكن راه كيقيسها في نقطة وحدة اللي كنسميوها A. عقلوا معايا مزيان، لو طونجونت هو واحد المستقيم كيدوز بحدا الدائرة وكيقيسها في نقطة وحدة اللي هي A. هذا هو طونجونت، المماس لدائرة. Donc on va passer à l'aire d'un cercle A. On va définir l'aire par A. A est pi r au carré. Pi, c'est une constante égale 3,14. R au carré, c'est le rayon au carré. Donc, هذه relation ça تعقلوا عليها واضحة. Le périmètre de C, P, نسبة التسمية ديال بالفرنسية périmètre, P égale du PR. C'est quoi du PR؟ يعني عندنا جوج بي. ها R، ها جوج منها. إلا درت جوج R شنو كتعطيني؟ كتعطيني دي. هي دو بي دي بي. فهمنا؟ هاد جوج مع هادي هي اللي كتعطيني دي. فهمنا؟ كتبقى لي بي دو زير فوا بي هي دي. فهمنا؟ تيل كو دي ايكال دو زير. واضح؟ إذا petite récapitulation كنا شفنا أن le cercle c'est tout point situé en même distance OM avec O. يعني دائرة هي كل نقطة تبعد بنفس المسافة عن O كتشكل دائرة. النوتاسيون ديالها هي COR. donc c'est l'ensemble du point de centre O et de rayon R. وكندورو قلنا دائرة à l'aide du compas باش كنرسمو الدائرة ديالنا. شفنا c'est quoi un rayon, c'est quoi un diamètre, c'est quoi une corde dans le cercle. شفنا le tangente في لا فيديو الثاني غادي نشرحوه اكثر. اذا لحد هنا كنكونوا انتهينا من السيركل، وهاد هما العناصر الاساسيه اللي عندنا في السيركل. دونك في لا فيديو الجاي ان شاء الله غادي نشوفوا طونجونت دان سيركل.